अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। नाज़रीन, आज हम पढ़ेंगे सूरतुल गाशिया का चौथा सबक। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वाव ज़रवा नून ज़बरना मीम अली ज़रमा वनमा रा ज़ेरी क़ाफ पेशक़ू वनमारिक़ु मीम सा ज़बरमस फ़ा व पेश फू फ़ा ज़रफ़ा ता दो पेशतू मصفوفة ونمارق مصفوفة وقف كلمة ونمارق مصفوفة وزروا زاز بزا رالي زبرا وزارا با يا زربي يا بشيو وزرابي من بازر مب ثا وبيثو ثا بثا تادو بشتون مبثوثة وزرابي مبثوثة وقف كلمة وزرابي مبثوثة همزة زر آفا زر فالا ملي زبر لا أفالا يعني نون زبر ضوا بيزدو روا بيشرو نون زبرنا أفالا ينظرون همزة زر إي لام زبر لل إلال همزة زر إي با زر بي لام زر لي إلى الإبيلي كاف يا زبر كيف زر فا كيف خاب بيشخو لام زر لي قاب تا زبر قد خولي قد أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وقف كي حالتني أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وزروا همزة زر إي لام سين بلس وإلى السين بسا ميم ألف ما زبر ما همزة زر إي وإلى السماء كاف يا زبر كيف زرفا كيف رب شروع فازر في عين تا زبرعت رفعت وإلى السماء كيف رفعت وقف كي حالت में وإلى السماء كيف رفعت بسم الله الرحمن الرحيم ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت صدق الله العظيم। कल से हम इंशाअल्लाह सूरतुल गाशिया का 5वां सबक पढ़ेंगे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह।